الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين محمد خاتم النبيين وعلى آله وأصحابه الغر الميامين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقاتلوهم حتى لا تكون فتنة ويكون الدين كله لله، فإن انتهوا فلا عدوان إلا على الظالمين. صاحب الفخامة، أصحاب المعالي، أصحاب السماحة، إنني لفخور بأنني قد شرفت باللقاء معكم، وشرفتموني أن أقف أمامكم مرة ثانية، وأن أقف أمام صدام بغداد هارون ومامون، ولا يهمني مثل ما يهمني أنه وال بغداد أبي حنيفة وأحمد بن حنبل، بغداد الجيلاني وبغداد الرفاعي، بغداد السلام والإسلام، بغداد الظفر والنصر، بغداد العز والمجد، بغداد الشرف والعلا. فإنني لفخور بأن أخاطب شخصا يتمثل فيه قول الشاعر العربي القديم: إني لمن معشر نفنى أوائلهم، قول الكماة على أين المحامون. وإنني لقد قلت الأمس بأنه قد تولى المكر حينما كنتم وكنا ننادي الصلح والسلام، ولقد رأينا من الطرف الثاني المكابرة والمعاندة، ظنا منهم بأننا ننادي إلى الصلح والسلام لأجل الضعف، لأجل النقص، لأجل القصور، ولكنهم لا يعرفون نحن لسنا من أهل القصور، بل نحن من أبناء الصقور. لا نخاف ولا نهاب. فحينما كان يجمع العراق إلى الصلح كان يجمع مقتديا بسنة نبيه، متمثلا بأوامر ربه، لكنهم حينما عاندوا فلينبغي أن يكون شعارنا: فليجدوا فيكم غلظة واعلموا أن الله مع المتقين. وأنا أقول، وقد قلته مرات وكرات، وأنا رجل أحب القرآن وأحب سنة الرسول وأحب العرب والعربية لأنها لسان رسولي، وأحب العرب لأنهم حملة رسالة الله الخالدة، وأحب شعراءهم. فحينما ناداني الشيخ شيخي وأستاذي كنت أقرأ قصيدة في قلبي قاله شاعر عربي أصيل، وكان ينطبق هذه القصيدة على أحوال العراق، حيث يقول: صفحنا عن بني سهل وكل القوم إخوان، أصل اليوم أن يرجعن قوما كالذي كانوا،
فلما سرها الشر وأمسى وهو عريان مشينا، يقول صدام مشينا مشية الليث غدا والليث غضبان بضرب فيها توهين وتخطيط وأقران. لماذا؟ لكي يعلم وبعض الشر عند الجهل للذلة إذهان، وفي الشر نجاة حين لا يلزيك إحسان. هؤلاء القوم الذين لا يعرفون إلا لغة الطيب، فلينبغي أن يكون السيوف معلقة على رؤوسهم، وليس سيوف صدام وحده، وليس سيوف أبطاله الوحده الذين قلت فيهم ما قلت، فنكبوا عنهم درع العادي وداروا بالجنون من الجنون، والذين قلت فيهم فلت نفسي وما ملكت يميني، فوارث صدقوا فيهم جنوني، فوارث لا يملون المنايا إذا دارت له الحرب السمون، ولا يرعون أكناس الهوينة، تقتلون أبناءكم في إيرانكم الذين لا يرعون إلا ولا ذمة في أبناء جلدتهم، كيف تتوقعون منهم خيرا؟ فأنا أقول ومن على هذا المنبر قد حان الوقت بأن يرفع صدام في جبهه راية جده رسول الله وينذر ورب الكعبة نحن وراءه جنود مجندون، والأمة الإسلامية من ورائه قاطبة جنوده وعساكره، فليرفع راية جده محمد، فليرفع راية الإسلام. وقد شاهدت بغداد وقد شاهدت العراق أن راية الله هي المرفرفة، وأنا أهنئه بأنك جعلت القادسية شعارا. أهنئك أن القادسية رمز البطولة والكفاح، رمز النصر والظفر، وإن نصر الله العاد، وإن نصر الله العاد، وإن نصر الله العاد، وكان حقا علينا نصر المؤمنين. وأنا أقول بأنه قد جاء الوقت حين يسقط أنظمة العملاء الصهيونية، عملاء الإمبريالية الذين اجتمعوا ضدك. ولا تظن بأن الفارسيين ضدك، أن الأشرار ضدك، أن الأسد ليس بفارسي، وأن القذافي ليس بفارسي. اجتمع الأشرار ضدك كما اجتمع الأبرار وراءك. إنك لمنتصر، إنك لمنتصر، إنك لمنتصر، لأننا لن نسمع عنك، ونحن في بلادنا باكستان، ونحن في أقصى العالم لن نسمع عنك شيئا يكون عارا لشرفك، يكون عارا لمجدك. حينما كثير من الحكام يفجرون ويفسقون، فحينما هم يفجرون ويفسقون أنت تقاتل وتجاهد وتناصر. أيقن تماما إن نصر الله العاد، إن بغداد لا تتلطخ بدمائها، وإن ابن الألقمي قد دفناه تحت السرير. لن يأتي يوم يبرز من العراق ابن العلقمي وأعوانه، إن شاء الله يبرز من العراق
रिजाल नहरार الذين يكفرونك لا يعرفون أنك لم تجمع حولك إلا براهين إلا الطاهة إلا العبادلة فمن يكون حاشيته الفاضل كيف لا يكون أفضلا. أنا أهنئك وأنا عائدك نيابة عن القادة الأمة الإسلامية. القادة هؤلاء هم القادة الحقيقيون. أنا أهنئك وأقول لك تقدم، فإن أمك حينما سمتك قداما لم تسمك عبثا. كان الله يعرف بأنك تطلب الباطل فتصمت أمامه. اسمع، رمز للسرور ورمز للصداع. نحن وراءك، ولا يظنن عراقي مسلم لأنه في هذا الكفار وحده. نحن بقلوبنا بأرواحنا بأبنيتنا وعيسى تماما. لا يأتينا خبر من هذه البلاد يقلق مضاجعكم إلا ويقلق مزاجعكم. لا ننام طوال الليالي ظنا وبخلا بكرامة العراق وأهلها. إن شاء الله تبقى العراق رافعة رأسها عالية وبالقرآن ترتفع وبالله تغلب وكان حقا علينا نصر المؤمنين. وأقول في آخر كلامي أن القوم يغلبوك وتستطيع أن تقول فلو سالت صراط الحي كلا على أن قد تنبأ في زماني لخبرها ذوي أحساب قومي وأعدائي فكل قد بلغني. هكذا تتوهج الكلمات والنهج والأرواح. أحيي شعب العراق وقائد العراق. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. سامعین محترم، YouTube ਤੇ ਪਹਿਲੀ ਵਾਰੀ ਕੁਰਾਨ ਪਾਕ ਦਾ ਤਰਜਮਾ ਪੰਜਾਬੀ ਸ਼ੇਰਾਂ ਵਿੱਚ ਤੁਹਾਡੀ ਖਿਦਮਤ ਦੇ ਅੰਦਰ ਆਸਿਮ ਇਸਲਾਮਿਕ ਸੈਂਟਰ ਦੀ ਤਰਫੋਂ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਜਾ ਰਿਹਾ ਹੈ, ਜਿਹਦਾ ਪਾਰਟ ਨੰਬਰ 160 ਤੁਹਾਡੀ ਖਿਦਮਤ ਦੇ ਅੰਦਰ ਪੇਸ਼ ਕਰਨ ਵਾਸਤੇ ਮੈਂ ਹਾਜ਼ਰ ਹੋਇਆ, ਜਿਹਦਾ ਆਗਾਜ਼ ਸੂਰਾ ਅਲ ਆਰਾਫ ਦੀ ਆਇਤ ਨੰਬਰ 45 ਤੋਂ ਹੋਏਗਾ। मैं हसबे आदत तमाम अहले इस्लाम अगे अदबन दरखास्त करना, जिन्होंने अजे तक साढ़े चैनल नू सबसक्राइब नहीं किया, वो चैनल नू सबसक्राइब भी करो। नेकी समझदे होया अपने वास्ते सदका जारिया बनाओ, लाइक करो, अपने दोस्त अहबाब आइज़ा अकरबा अगे शेयर करो और कमेंट सैक्शन के अंदर अपनी राय का इजहार वो जरूर करया करो। मैं अपने खालिक व मालिक दे अगे दुआ करना, अल्लाह सानू सारियां नू दुनिया और आखरत दियां कामयाबियां भलाइयां नसीब फरमा। कुरान दी मुहब्बत, कुरान दा पैगाम, कुरान नाल उल्फत, कुरान नाल प्यार जेड़ा है इनू कबूल फरमा के साडे वास्ते नजात दा जरिया और सबब बना। आमीन या रब्बल आलमीन। आओ शुरू करिए पार्ट नंबर 160, जिदा आगाज सूरा अल आराफ पारा नंबर 8 ओदी आयत नंबर 45 तो होएगा। आऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम।
बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्लज़ीना यसुद्दूना अन सबीलिल्लाह व यबगूनहा इवजा सालम ओने जेड़े लोकी रब दी राहों रोकन वाले नाले रब दी राह दे विच ओ विंगाई किला ठोकन वाले वहुम बिल आखिरति काफिरून और ओ दिहाड़े हशर दा और ओ हशर दिहाड़े दा इनकार सुनावन वाले रोज क़यामत उत्ते नहीं ईमान ले आवन वाले व बैनहुमा हिजाब नाले है विच कार दुआं दे पर्दा पाया होया नाम इराफ मुकाम ओ पर्दा रब रखाया होया वालल आराफि रिजालुन यारिफून कुल्लम बिसीमाहुम उस आराफ मुकाम दे अंदर ऐसे लोकी होवन जो दुआं दे चेहरे मोरे ओ पारों वाकिफ होवन वनादौ अस्हाबल जन्नति अन सलामुन अलैकुम देन ओ आवाज प्यारे सारे और जन्नत वाले अताई